ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي. هن وقت اسين توهان کي ڪراچي مان خبر ڏيندا هلون ته سنڌ اسيمبلي ۾ اجلاس جي دوران جهيڙو، جهيڙي جا اندروني منظر عوامي نيوز هٿ ڪري ورتا آهن. پي ٽي آء اڳواڻ جي پنهنجي ناراض M P A Karim Gabol کي مارڪٽ، پاڪستان پيپلز پارٽي اڳواڻ مڪيش ڪمار چاولا ڌڪن سبب ڪري پيو آهي. ايوان مڇي مارڪيٽ جو ڏيک ڏيڻ لڳا آهن. جڏهن ته پي ٽي آء اڳواڻ ڪريم گبول کي مارڪٽ کانپوء گاڏي ۾ کنڀي کڻي ويا آهن. ويڊيو بنا رها هون بات کرو۔ ایک منٹ ایک منٹ۔ मज़ीद खबरों और तफसीलात के लिए विज़िट करें हमारी वेबसाइट www.awamiNewsHD.com।